سلام دوستان، امیدوارم که حال همه شما خوب باشد. خب خوش آمدید به کانال توجیه اکادمیا. خب در این درس یک تا دیگر فعل زبان روسی زبرت یعنی گرفتن را با هم می‌آموزیم. فعل زبرت دوستان یعنی یک چیز را از یک نفر گرفتن یا اینکه یک چیز را یعنی به دست از یک نفر یا اینکه یک چیز را گرفتن. خب که به مانند این بسیار فعل هست به مانند وضعیت برت که آنها را که ما در درس دیگه برای شما میفهمونیم. زبرت بعضا وقت یک چیز رو داده ای دوباره باز میگیریشه، این خیلی استفادهش میکنند. خب در جانشین ها و زمان آینده دوستان یعنی زمان حاضر بگیم فعل زبرت نداره، برای که شما وقتی یک چی رو میگیره رفتن میگیرینش کمتر زمانی آینده دارد. خب میبینیم یا زبیرو من میگیرم، تی زبیریوش تو میگیری، آن زبیریوت او میگیرد، او پسر میگیرد، انا زبیریوت وای دختر میگیرد، می زبیریوم ما میگیریم، وی زبیریوت شما میگیرید، انی زبیروت آنها میگیرند. برای این کاری کردن یعنی زبیرو من نمیگیرم، تی نزبیریوش تو نمیگیری، آن نزبیریوت او نمیگیرد، انا نزبیریوت وای دختر نمیگیرد، می نزبیریوم ما نمیگیریم، وی نزبیریوت شما نمیگیرید، انی نزبیروت آنها نمیگیرند. خب برای امری کردن یک نفر را فرمان دادن یا که از یک نفر خواهش کردن یعنی درخواست کردن، خب میگوییم برای یک شخص که در روی ما باشد، از ما خورد باشد یا که همسال ما باشد میگیم زبری بگیر، یعنی زبری تی زبری. ما اگر نامش بگیم مثلا برای مثال احمد زبری احمد بگیر مثال، یا اینکه برای اگر از ما بزرگ باشد کلانسال باشد یا اینکه شکل جمع باشد زبریت بگیرید. خب برای مثال زبری میاشو دیوچکی تو برو از دختران بگیر، زبری میاشو دیوچکی. و یا که برای شکل جمع یا که از خمان بزرگ زبریت و نیو مایو فتاپرات از وای چیز فتاپرات من را بگیرید، یعنی امر کردسی یا که خواهش کردسی طلب کردسی. خب مثال ها دوستان я заберу ключ от этой квартиры. من کلیدای این کвартира رو میگیرم. برای چی دوستان من این کاری رو برای شما میفهمونم، این کاری برای این کار کردن نمیگذاریم. مثلا اگر این کارش کنیم я не заберу ключ от этой квартиры. دوستان یعنی این کارش ما برای در پیش میفهمونم شاید که در مثال ها کم استفادهش کنم. я заберу ключ от этой квартиры اگر این کارش کنیم я не заберу ключ от этой квартиры. من کلیدای این کвартира ها رو میگیرم. я заберу ключи от этой квартиры. Я думала, ты заберешь меня отсюда. من فکر میکردم که تو مرا از اینجا میگیری. Я думала, ты заберешь меня отсюда. تو مرا برگردانده میگیری، یعنی میگیری با خودت. У тебя никто ничего не заберет. هیچ کس از تو چیزی نمیگیرد. У тебя никто ничего не заберет. Он заберет меня через 15 минут. او مرا بعد 15 دقیقه میگیرد. Он заберет меня через 15 минут. او مرا 15 دقیقه پس میگیرد. دوستان بعضی وقت فعل заберет مثلا یا را نمیگذارن، اش می نویسن، شما بفهمید که آن заберет یعنی یا خوانده می شود. Ваша мама заберет вас завтра из школы. مادرتان پگاه شما را از مکتب میبرد. ماما مادر شما انا میشود، من در جای انا مادر رو گذاشتم. Ваша мама заберет вас завтра из школы. مادرتان پگاه شما را از مکتب میگیرد. Мы сейчас пойдем и заберем коробки. ما زیر میرویم و قوطی ها را میگیریم. Мы сейчас пойдем и заберем коробки. ما زیر میرویم و قوطی ها را میگیریم. Ты и Али заберете вещи. تو و علی چیزها را میگیرید. Ты и Али заберете вещи. Ты и Али شکل جمع شد یعنی
شما ви заберете вещи میگیم. Я жду, когда меня родители заберут. من منتظرم که والدین من مرا بگیرند. یعنی مرا بگیرند با خودشان. заберут یعنی برای انی میشود آنها. мои родители آنها میشود یعنی انی я жду, когда они заберут меня. یعنی کی خیلی. خب در جانشین ها و زمانی گذشتهش دوستان я забрал من گرفتم я забрала اگر دختر باشه. ты забрал تو گرفتی. я забрал من گرفتم اگر دختر باشم я забрала من گرفتم. ты забрал تو گرفتی اگر پسر باشه. ты забрала اگر چه دختر باشه تو گرفتی. он забрал او پسر گرفت. она забрала وای دختر گرفت. мы забрали ما گرفتیم. вы забрали شما گرفتید. они забрали آنها گرفتند. برای این کاری کردن я не забрал من نگرفتم اگر دختر باشم я не забрала چیزی که در مثال قبلی دیدیم. ты не забрал تو نگرفتی. он не забрал او پسر نگرفت. она не забрала وای نگرفت. мы не забрали ما نگرفتیم. вы не забрали شما نگرفتید. они не забрали آنها نگرفتند. я забрал у них деньги مثال ها ده. я забрал у них деньги من از آنها پول گرفتم. я забрал у них деньги. я знаю, что ты забрал у меня من میدونم که تو از من چی گرفتی. я знаю, что ты забрал у меня من میدونم که تو از من چی گرفتی. я не знаю, что он забрал у меня من نمیدونم که از من چی گرفت. я не знаю, что он забрал у меня من نمیدونم که از من چی گرفت. она не знает, что забрала у меня وای نمیدوند که از من چی گرفت. она не знает, что забрала у меня но мы не забрали все ما همه چی را نگرفتیم. мы не забрали все ما همه چی را نگرفتیم. вы забрали все ручки все ручки شما همه ручка ها را گرفتید. вы забрали все ручки. все ушли и они забрали همه رفتند و آنها گرفتند. все ушли и они забрали. خب دوستان این بود فعل ضرورت گرفتن. خب درس های ما رو دستگیری کرد و فعل هایی که برای شما لازم است برای فهماندن حتما در زیر کامنتری برای ما نویسید. حتما ما دیدن میبریم و ویدیو کرده برای شما پیشکش میکنیم. خب در درس های دیگه شاید برات یا که وزیت زبیرت را هم نیز برای شما درسیم. خب تا درس های دیگر موفق سربلند باشید.